السلام علیکم ناظرین، میں ہاں اختر عبرت، اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال محبتاں پیش کرنا اور سلام عرض کرنا۔ سڄݨو، اساں ایں ٹائم ماݨے امداݨی دے قریب بالکل شنواری پمپ تے کھڑے ہیں۔ میݙے کٹھے مہان ایکٹر اور یوٹیوبر دوست ہن، جنہیں کوں میں واری واری اپݨا سݙیساں اور انہیں دا تعارف وی کریندا ویساں۔ ایں ٹائم چوٹی بالا توں تشریف گھن آئن جناب غفار خان بولانی اپݨے یوٹیوب چینل دے نال، سوچ سرائیکی دے نال۔ میں اوں کوں مؤدبانہ التماس کریساں، ساݙے بالکل مائیک والے پاسے لڳے ویسن تے جی آیاں کوں آہدوں۔ بسم اللہ غفار بھائی۔ السلام علیکم حضور سئیں۔ حضور۔ کیا حال ہے؟ جیوو پئے، جیوو پئے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ اور میݙے پیارے مہاندرے، میݙے وسیب دی ماݨ اور میݙی برادری دا فخر فوجی غلام شبیر صاحب ماݨے امداݨی توں تشریف گھن آئن۔ بسم اللہ، تشریف گھن آؤ، بسم اللہ۔ جیوو ہووو، جوانیاں ماݨو، ماݨو، ساݙے فخر ہو، عزت بخشیے وے۔ اور میݙے پیارے بھرا جناب عرفان چانڈیا صاحب یوٹیوبر ہن، ساݙے ماݨے امداݨی دی عظیم ہستی اور اچھے ملݨسار دوست ہن۔ بسم اللہ، جی آیاں کوں۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ حضور بسم اللہ، جی آیاں کوں آہدوں۔ اڄ دا ساݙا چھوٹا جیہاں نکڑا جیہاں پروگرام ہے سڄݨو، اور میݙا چھوٹا بھائی عزت مآب، قابل احترام، کیوں جو کنوں فیملی the میں شاگرد ہاں، استاد عبدالرحمن کنوں صاحب دا میں ریاضی اچ شاگرد رہ ڳیاں۔ اوں فیملی the کوئی بندہ ہوسی، میݙے واسطے او احترام ہے، میݙے واسطے احترام ہے۔ میݙا پیارا بھرا جناب عبدالغفار، عوامی سنگر، اساݙے وسیب دی ماݨ، خوبصورت آواز دے مالک عبدالغفار کنوں صاحب تشریف گھن آسن۔ بسم اللہ۔ جی آیاں کوں، ہاں ٹھردا پئے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙے پیارے بھائی، جیوو ہووو، جوانیاں ماݨو۔ وعلیکم السلام۔ سڄݨو، واری واری میں سارے سڄݨیں دا تہاکوں سنڄاݨ کروا ݙتی ہے۔ بالکل ہی میݙے بالکل ہی قریب قریب جناب غلام شبیر، فوجی غلام شبیر بولانی صاحب، میݙی برادری دا فخر، تہاݙا سارے سڄݨیں دا جانیا پہچانا پیارا بھرا جناب عبدالغفار خان بولانی صاحب، یوٹیوبر، سوچ سرائیکی، میں تہاݙا نوکر نیازمند اختر عبرت، اور میݙے کھٻے پاسوں کھڑے میݙا پیارا بھرا عرفان چانڈیا صاحب اور ہوندے نال عبدالغفار کنوں صاحب سنگر۔ اڄ سارے سڄݨیں دا تعارف وی تھی ڳئے تے میں اپݨے چھوٹے بھائی کولوں میں آکھساں اپݨے سوہݨے تے من موہݨے آواز دے وچ ساکوں چنڳے اور سوہݨے کجھ ݙوہڑے سݨا ݙیسن، تاکہ ول تساں سارے سڄݨیں کوں پتہ لڳ ونڄے جو ساݙے ایں ماݨے امداݨی دی دھرتی دے، سندیلہ شریف دی دھرتی دے سریلے سنگر وی ہن پئے۔ سڄݨو، ایویں ساݙے یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت لکھ ݙیسو، سبسکرائبر بݨ ویسو اور ٹلی کھڑکاوݨ نہ بھلسو، تاکہ ہر ساݙی آوݨ والی ویڈیو تساں تک امانتاً پہنچدی رہے۔ جیوو ہووو۔ غفار بھائی شفقت۔ سب توں پہلے اجازت گھنسوں، جیکیں بھرا۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس یار نشئی آہدے۔ تھی کے خود توں خراب پیندیں، رب دا ڈھاسیا عذاب پیندیں۔ خراب شے ہے خراب آکھس، خراب تھیویں شراب پیندیں۔ ساجن صاحب دی غزل سماعت فرمیسو۔ ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے۔ اوندیاں یاداں ستیندیاں ہن، اوندیں مونجھیں روایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا۔ جیو۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن۔ عبرت صاحب، عبرت صاحب، توجہ۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن، پرائے آخر پرائے ہوندن، پریں دا ماݨ کیا کرݨے، پریں دا ماݨ کیا کرݨے۔ اے اپݨا ساہ پرایا ہے، پریں دا ماݨ کیا کرݨے۔ اے اپݨا ساہ پرایا ہے، ساکوں پل وچ نکھیڑیسی چا۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ او کھلدیں ہوئیں ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کریں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ اوندیں یادیں دی نگری وچ گزردے رات ݙینہہ ویندن۔ اوندیں یادیں دی نگری وچ گزردے رات ݙینہہ ویندن، گزردے رات ݙینہہ ویندن۔ ذرا نئیں ترس او کیتا، ذرا نئیں ترس او کیتا۔ چا اپݨا منہ لکایا ہے، ذرا نئیں ترس او کیتا۔ چا اپݨا منہ لکایا ہے، ساکوں پل وچ نکھیڑیسی چا۔ خدایا وی خدایا ہے، اوندیاں یاداں ستیندیاں ہن۔ اوندیں مونجھیں روایا ہے، ساکوں پل وچ نکھیڑیسی چا۔ بہت خوب۔ بہت خوب۔ کمال محبت، شکریہ۔ زبردست، زبردست۔ اے سئیں جناب سریلے رنگ ورتیندے پئے ہن جناب غفار خان کنوں صاحب۔ کیا بات ہے، بہترین، عمدہ، لکھ تھورائت۔ ایندے دوستو چینل کوں سبسکرائب نہ کرݨ بھلسو، اور اساں سارے سڄݨیں کوں مل کے سپورٹ کرݨی ہے۔ ساݙا پیارا بھرا ہے، سوہݨی آواز دا مالک ہے جناب سرائیکی رونق۔ ایندا سرائیکی رونق جو چینل تے لکھ گھنسو، یوٹیوب چینل تے لڳے ویسو، سرائیکی رونق لکھ تے سبسکرائبر بݨ ویسو، ٹلی کھڑکاوݨ وی نہ بھلسو، تاکہ ایں سڄݨ دی محبتاں اور تہاݙے کولوں بھرپور ملدیاں رہن۔ عرفان بھائی the channel ہے پیاری سنگت۔ پیاری سنگت، کیا بات ہے، اساں سارے پیارے سڄݨ جو مل ڳئے ہیں، ہینکوں آہدن دوستو پیاری سنگت۔ ایندا چینل ہے وے پیاری سنگت، اتھاں ونڄ کے سبسکرائب کر کے ٹلی کھڑکاوݨ نہ بھلسو، تاکہ اے اپݨے محبتیں دے سوہݨے تے من موہݨے رنگ پیش کریندا رہے، فنی ڈرامے وی پیش کریندا ہوندے، اور اچھے دوستیں کوں انٹروڈیوس کرݨ واسطے انہیں دے انٹرویو گھندا رہ ویندے۔ جناب عرفان خان چانڈیہ صاحب، اے تہاݙے محبتیں دے وچ جناب غفار خان بغلانی ہے، لاریب دوست ہے، کوئی دی مثال نہیں ملدی، پیارا سڄݨ ہے۔ فوجی غلام شبیر صاحب، میݙا ماݨ، میݙا محترم، میݙا مکرم، ساݙے وسبے دا ماݨ سنڄاݨ، اے وی ہن پئے۔ دوستو، ولا ملسوں نیکسٹ پروگرام تے۔ پاکستان پائندہ۔ زندہ ہوندے، پائندہ ہوندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔